نلتقي بكم في برنامجكم أخوان مكاوي، ونتكلم عن مواقف رجال وضعوا أسماءهم بأحرف من نور على صفحات التاريخ. طبعا الناس زي الميليشيات ما بيعرفوا حاجة، تقعد تلقط كده زي ما داير، تلقط زي ما داير، يعني اي زول عنده فكرة في الرماية بيتمتع بحرب المدن دي. لحد الليلة نحن بنظل بنكرر وبنعيد لميليشيا الدعم السريع المتمردة انكم ما بتقدروا. تلقى نزل هو بدل هجوم، هو في الدافع، هو بقول الله اكبر، تكابيره فوق، ومعاه باقي الناس، والناس كلها منحازيه له، حتى الافراد اللي معانا زادوا. نحن في نص الطريق للاذاعة في واحد من العساكر سالني قال لي يا اخي وين سعادته زكريا؟ وهو بيعاين ورا، قلت له والله سعادته زكريا ده لو لقيته وراك معناها عارف انه انت غلطان. انتظرونا في اخوان مكاوي عيد الاستقلال 69، والله اكبر ولا نامت اعين الجبناء. انتظرونا في اخوان مكاوي عيد الاستقلال المجيد. انتظرونا في برنامج اخوان مكاوي. انتظرونا في اخوان مكاوي عيد الاستقلال. انتظرونا في أخوان مكاوي، حلقة خاصة بمناسبة ذكرى الاستقلال المجيدة مع ضيوف جدد من أخوان مكاوي، والمسيرة مستمرة.